Temaşevanê hêja, bînerê xweştevî, bînerê xweşewîst, hûn xêr û selamet hatin xelekeke nû ya tunduristî ser kanala Rojava TV. Weke hûn dizanin xeleka me xelekeke zindî ye her roja pêncşembê dem çar piştî nîvro em mijareke tunduristî guftûgo dikin bi doktorkî pîspor re ji bajarê me yan ji welatê me. Hûn dizanin programa me zindî ye hûn karin pirsê xwe jî kê bikin û tevlî me jî kê bibin. Nemra telefona me WhatsAppê jî kê 0992 197 323 0992 197 323. Her wiha jî hûn karin nivîskî jî pirsa bikin ser WhatsAppê em ê bersiva bidin. Temaşevanê me ê beşdarî me dibin çopîn ji derveyê welat ji derveyê Sûrî karin koda Sûrî jê zêde bikin 00963 992 197 323. Û ev xeleka me tê tomarkirin jî kê ser YouTubeê Rojava TV Rojava TV ser YouTubeê Rojava TV Rojava TV û ser Facebookê ser nêtê jî malperê me ya Rojava TV dot net Rojava TV dot net. Îro me mijara xwe berdewam kir ser nexweşiyê ê pêsîrê û dizan meha cotmehê meha deha her sal Rêxistina Cîhanî ya Tunduristî dike ji bo bîreweriya milet ya xelkê ser nexweşiyê ê penceşêra pêsîrê. Bi taybetî ê ji jinê ê emrê wan ke ê temenê wan ke zêdeyî 45 bin. Xeleka me îro bi taybetî ser behsa çareserkirina ya kîmyawî yan dermanê kîmyayî ji bo penceşêra pêsîrê. Rêxistina Cîhanê Tenduristî rapora xwe ya sala 2022 dibêje 2 milyon û 300 hezar jin bi penceşêra pêsîrê ketin sala 2022. Di nav wa de êgo êgo qonaxeyekê bûn yanî merhelê ûla ser sedî 14 bûn. Ew nakê ji wanekê taybetî dirankirina kîmyayî ji wan ne lazim bû. Ser sedî 86 ê qonaxê dî bûn mixabin. Û tê xuyakirin her wiha wextê nexweş bê naskirin zûka belkî dirankirina kîmyayî jê re lazim nebê. Em ê vê mijara hinekê bi Doktor Alan Mihemed Baqî Xelef re doktorê pîsporê dirankirina penceşêrê karê xwe li bajarê Qamşo dike. Borda Sûrî pê re ji sala 2021 ve karê xwe li bajarê Qamşo dike li navendê ê giştî jî û navendê taybetî û bi taybet jî kê li navenda ya Heyva Sor ya Kurdî li bajarê Qamşo. Doktor tu xêr û selamet hatî. Xêra Xwedê li we be, saeta we xweş be doktor. Vê hevê me dikir kî biro anî ser penceşêra pêsîrê. Baş ji bo tewiyê vê vê mehê derûrî bû ji ji miletê me re. Tu niha em nakê bo xeleka teyî vê hevê de di meha ya cotmehê de ser penceşêra pêsîrê. Ew bi navenda ya heyva sor ya Kurdî û nexweş hatin cem we û tiştin dîtin ê penceşêra pêsîrê dora. Hîna ne fealî ye bi şeklek nîzamî galîben bi bidaya meha bê ye wê dest pê bike şoxlê xwe bikin. Haliyen fetra tecihîzê de ye. Ez bên belkî tiştek jêr nema teqrîben isbu'ek wan wê jêr mabe ji bo dest pê bikin mubaşere bikin. Wê gelkî xitwak baş bi ji bo em karîbin em ihsa deqîq çêkin ji nexweşa re û mualeca wan bi şeklek sehil em bikin. To ke tê xwe kirin divê çiya de divê dîwanê hede no penceşiya pêsî em gelkî ser diştexilin ser diaxivin ji ber ku nexweşiya nemreke penceşiya cem jinê de û tê naskirin zûka. Ev çi taybetiya neke hem vê em gelkî behs bikin di cîhana hemûkê de. Bi meha Oktober ew meha deha îtîbar dibe meha a seretan fedî em dibêjin û tewiyê hewl seretan fedî. Fe fikra a a divê bigiyê millet kamil ino digotinin zû keşf bibe feqet nexweşî zû bê naskirin zû bê naskirin zû çareser bibe. Bi îtîbar ev nexweşî em gelek dibînin yanî teqrîben yek ji her heşt jina Seretan fedî xîlal heyata wê mumkin pêr çê bibe. Nisbak mezin e 13 sedî ji jina îhtîmala îsabê bi seretan fedî cemon heye. Çiqas zû bê naskirin mualecayê çiqas sehiltir e, rehettir e, etharê wê kêmtir in, etharê mualeceyê bi xwe û etharê nexweşiyê bi xwe kêmtir in. Fe ekîd hedefa me esasî tewiyê em karîbin em vê nexweşiyê nas bikin bi fetrak mubekir. Tu ev xelkê me çûyî me behsa çareseriya ya neştergerî kir û ya girikê ê girikê ê baş. Em dîs dixwazin kurtasî bêje çareseriya wînakê çi û çi heye çi şêwayanekê çi eşkalê weke erebî dibêjin eşkalê ê çareseriya penceşêra pêsîrê. Penceşêra pêsîrê xetet mualecê tê di îxtîlaf dibe yanî ji her her merhelak her şeklek jê her newek her nemetek jê gelek enmat hene ji ji nexweşiya pêsîrê ji werema pêsîrê heye me. Gelek enmat heye. Her nematek çend merheleyê wê û çend dereceyê wê hene. Li gor nemat jî merhele û derece em bihacên û mualece em bikin ekîd. Mualece a herî esasî a a darûrî eye jinik di emr di di merheleyê mubekir de bike mualeca cîrahî ye. Ew a esas. Cirahat hemû kada, neştergî hemû kada. Temamen merheleyê ewil di merheleyê talî cîraha nema mere kar gelkî îstîfade jê bike. Merhaleya ewil cîraha esasî darûrî ye. Cîraha çêbiş bo. Yani heye dişe pever bikin mesela neştergeriyê bikin û احتمال معالجات جراحي ومعالجات كيميائي به احتمال جراحي وكيميائي وشعاعي هبه احتمال احيانا درماني هرموني اضافي تكون درماني مناعي او جي الجور هر گور نخوشی گور گور نخوشی گور مرحلاوی والجور چه مواصفاتي بين نخوشيان بخو. هم این سر مسئله یا درمانکردن یا کیمیاوی. ئەو ولو نەخۆش هەموو ژێ ترسن ڕاستی کە ئەو شەردا و گوتنە چەکە کیمیایی دایمەن مێژیەکی دەیە یعنی مێژیە مە دەهاتێ وەکە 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 چەکە کیمیایی بالضبط. چ ڕاستیای ناکە ولێک ژێ ترسێ ترسامرنی. ئەو ڕاستی ناڤێ وێ نەگەلکی محبذ مرة ك بۆ دەرمان هەموو کیمیایی ما دەرمان دیجی کیمیایی ئەنتیبیوتیک کیمیایی بس ئەو گوتنە دیجی کیمیایی پێ يعني درمان بشكل عام تصنيعه كيميائي بشكل عام درمان قش حياسي تامولجي اعتبار دي كيميائية بس مفهومي كيموثيرابي او معالجه كيميائيه ام اطلاق تكنسر نوعك الجرمانة ام جوان بيجن مضادات انقسام يعني ناهي الخلية او شانة انقسام ببدي شانة فمعالجة كيميائي بشكل عام مقصود ب معالجة مضاد بمضادات الانقسام يعني ناهي او او الشانة زي ناهي زيادة بانقسام فانقسام نبوي بمره فمش كتلة ام خلاص انت في حالة ده فأو معالجة كيميائي مقصود ب مضادات انقسام مضادات انقسام او جي عائلات قال لك مزن قال لك درمان قال لك درمان هنا دي مضادات انقسام افانا ام انواع نجوان اختيار دكن حسب حر نخوشي طبعا نافيوي مخيف وقت ديك بمعالجات كيميائي فورا ربط بالبالاوي ده بسلاحي كيميائي او كذا فنافايا معالجه كيميائيه او درمان ووايات شكدنا فمعالجات كيميائي راستي دورك برمزنجير هبو يعني اعتبار دبوك نهضاك علمي بو شاغي وثوراك علمي بو وحيارو جايرو نتائج دبينن نتائجني باش جير هنا طبعا قالكي ام نكارن ام بيجن انه معالجات كيميائي او سيطرتك او معالجات شفاء د اورام لا نمريك نمريك نشترجريه جراحه يعني جراحه يعني معالجات كيميائي شفاء ج ج ج سرطانات ارشيناك الا انواع محدد يعني مثلا سرطانات خوينه ممكن دوراج معالجات كيميائي ثانيه دوراوي هبل شفاء ده معالجات اورامي ليمفوما على سبيل المثال انواع قلتي كامل معالجات كيميائيه ثانيه مجموعه استخدام بدك نجيبو شفاء كارسيوما بشتي بالضبط بس اورام بشكل عام معالجات اساسي جراحيه كيميائي ام اضافه كن يعني معالجات كيميائي او معالجات متممه او معالجات بري ام جراحه شيكن ام جانا محتاج ام بدن ففيدا معالجات كيميائي بس انه اف حمل ورمي يعني كمياء نخوشيه كيم تردك. تو كبير خد كم درمانه كيميائي جلكن وقع يعني نقول درمانك الثانية. بالضبط درماني كيميائي قلكي عوائلهن يعني جمع معالجات كيميائي جمع مضادات انقسام هي عوامل مؤلكلة هن مضادات نبيبات دقيقة قل لك انواع معالجات كيميائي هي ندر مانك ثانية جانا خلق جوان وري انه مثلا جوي جرعة كيميائي في اعتبار درمانك الثانية جوي درمانك الثانية طبعا او قل لك درماني كيميائي هنا بالاضافه انه مشاركات دكن يعني ام نكارن ام درمانك كيميائي ثاني ام بيجن انه خلص يعني جرا وجديد درمانك الدنيا طبعا اغلب الحالات ام بروتوكول ام بروتوكول ندر مانك كيميائي تنية بروتوكول مؤلف من عده ادويه مضاده انقسام او عده ادويه كيميائيه يعني بالضبط وقتها كده بالضبط وفا اف اف درماننا بيكون مدروس يعني دراسات قلتي سروان شيبويه انه مثلا اف درمان ثاني ام بدن ولا ام درمان بهفر بدن نتائج بيشير شاوانه جور جور بنجشير جي كاكا بيشير بهكا ج اورامي ثدير تشي تشي شاني هناك جي وقتنا نوع الخليه جي بالضبط حسب نوع حسب يعني قل لك دراسات عند بيت نخش فعلا تبخين تماما وضعي شيء نوعي كانسر بيت شيء درجاوي شيء يعني وضعي افشاني اي اي خبيث شيء سر اساسي تي حكم بك تي افضل بروتوكول كيميائي تبدا فبروتوكول كيميائي فكراوي انه تبى حددينا كي جان بروتوكول مناسب ترى طبعا او بروتوكول ثاني يعني ياما ازبين مثلا اشخاص نيتين بين انه والله فلان نفسها نخوشيات هدي بس درماني مختلف فرضا بربو فلان انه مثلا ابدر مع بربو او ولا شيء يعني قال لك قال لك زانستيه او علميه راسته ولا اكاديميه اكاديميا در نابت بروتوكولك ثاني تسر نخوشيات هدي قش بطبقينا غلط يستار خوش كي جور 80 جور نخوشيات نخوش تي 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 عمريوي تمنايو تاخذ بعين الاعتبار تي نوعي نخشي نمطي خليات شيء يعني اف بنجشير سر اساسي خليا قنيوي تشيبوي ولا سر فصيصي تشيبوي ولا لحمه تشيبوي قل لك انواع هنا سر اساسي كيجا مرحليه سر اساسي تش نخشيه بري بنخش رهبون درماني كيميائي هنا. تعارض بكن بحالاتني مرضي سابق مثلا. على سبيل المثال وضعية مستقبلات ام تشد بيجن سر حرشانة كي مستقبلات هنا. بو هرمون مثلا بقي بالضبط. ما خلي ناقري. بالضبط جو هرمون بقي مثلا ممكن اف نخوشي زيادة ترببه فام فان مستقبلات انا جي دراسة دكن. سر اساسي وأنا قش تي خطة معالجة كيميائية. أقدر كيميائي شو دينك شد كيج شانين خوشيرة معالجة كيميائي اساسي انه اذية تشيدك يعني اذية د د يعني شانات كوجي. د نواة الخلية. شانة بنشيري. بالضبط. يعني مادة اد ضمني حر شانة مادة كي ام جيت بيجن مادة الوراثية مادة وراثي. مادة وراثي مؤلف د سلسلة دي ان اي ام جوارد بيجن. زمن بلكي صورتك هبايا دي ان اي بالضبط وكيف صورتها شكل دي ان اي بالضبط كروموزوماتها. فماده كيميائي تشتكن درماني كيميائي ومضادات انقسام سر في مستوى شغلن. دهيلن اف دي ان اي تصنيع نبه. وك عادة يا اما أو درمان للشاني اي نورمال أكيد طبعا. يعني خلايا بقول شيء خلايا السليمه دلاش ده. بالضبط. أكيد أكيد. تعدل الخلايا اي جسم قشلك معالجات كيميائي تشاوايه دريت شو خليه هبه زوم في سام دبه ويتسكنينه. ف تعدل خلية بشكل عام تي. يا جيزو يا بنجشيري. بالضبط. بس ايه تعدل أكثر شيء جوان تي إيه خلية ورمين أو شاني ايه نخوشيه بخونه. فأم أكيد جبوا عم تاثيرات جانبيه جرماني كيميائي رهني. يعني دائما بين انسان معالجات كيميائي لستينه اعراضني هضمي جمي هنا غثيان جارنا مع دغلاندن جمي تشيدبه اسهال أو امساك بير تشيدبه حالات درماني هن بورد وشينن. طبعا درماني كيميائي هن بورنا وشيننجي جبو خلق دبي صورة دبن. يعني نا أنا منع بورد وش باعتبار انتاجا بور ج ج ج خلايا جريب الشعرة. أو جزور زون كسام دبن. ف نخو أف درمان در دبينت چه خلية زون قسام دبوت سكنينه فجوان خليان خلية بورن. مش درمان بسكنين درمان بسكنين حصة دوائية ام جد بجن يعني صلع دوائية. يعني. بور فتقرب شي دمها عادة وك طبيعي تقريبا. ف افاناش تاثيرات جانبي نج معالجات كيميائي. تاثيرات جانبي لأنه وقت ما قلت معالجات كيميائي خلياك قش استهداف تك خلياك تنية. بس إيه حبينا خويني حموقي بلد بالضبط. إيه حري تعدل وانتي خليه ورمين بخو. باعتبار أو أكثر شيء زون قسام دبن أو زو زيادة دبن. ففكرة أساسي اف تعدى يعني درماني كيميائي نواة الخلية أو الكروموزومات الموجودة في نواة الخلية تغييرك دوان شيتك يا أما وعم بشكينه يا أما بسكنينه يا أما نهي الخلية بقسمه يا أما بصير مغزى الانقسام شغل. فقال لك قال لك الياتي هي بحيث إنه نهي الاف خلية ببدا دخليه تو جدر وندرما كيما يدن بري نشترگریه بري وجانا بشترا وجانا نخشنا ونادي وجانا نخشنا بس وندرما كيما يدن. أو شو أنا معالجات كيميائي ام ام نتحالاكي تندن. معالجات كيميائي أكثر شيء مشهور تيد معالجات كيميائية بشي جراحة يعني بشي استئصالي. بشي استئصالي أم جيد بيش معالجات كيميائية متمم. يعني عملية تشيكر بشي عملية معالجات كيميائية تدد. جوفنت ها بس أنا قال ادجوفنت كم ادجوفنت معالجة متمم بعد الجراحة. حاليا ام درم باتجاه معالجات قبل الجراحة. ام جيبين نيو ادجوفنت نيو ادجوفنت معالجة قبل الجراحة. يعني هناك كيمياء دبري أيوه درمانة ام أو شو دانك شو داوي هنا؟ في داوي قال لك راستي وقتها ام ورم ثدي على سبيل المثال الجمة هبة مع حجمه ديتية. ام معالجات كيميائي ام ددن ومراقبتكن حرد جرعة أو حرد شار جرعة مراقبتكن حجمه بتشوشك دبه. تمام يا أما سر خو سكنية. لفر فكراك الجمع شهد بأنه أبنا خوش فيدتك أساسا سر معالجات كيميائي ولا فيدناك فأم استجابة حددين سر أساسي. فيداد دواجير إنه أم نخوش ام تعرضين ج ج ج درماننا أم كارن أم مراقباك حثيث. يعني شعبي خد بيني بالضبط أم شعبي خو أم كاري من أم ببينن. اف في أساسي معالجة قبل جراحي. زائد في ذاك قلكي مهم هي إنه امد مرحلاك حبكي البيشكتي بن امكار مرحلة داخلا. يعني جو مثلا جمع ورمك مزن هبه ام نكارن جيكن استئصال بكن. ويشاغي ام معالجات كيميائي دنج بو حجمي بشوش بش بو امكاري بن ام استئصال ربعي تشيكن أو ام نفدي قشراج يعني نها شقونا غاسيا شاربه بالضبط تماما. يعني عملية لاحقا سهل تردبه جراح وعملية ونما نما بفي قساوتي. يعني أحيانا نخشيك تبين تجريكك ببينه اف جريكايا استئصال ثدي كامل جير لازمه. بينما معالجات كيميائي بري جراحة بدي احتمالك الجملة خوش هي إنه اف كتلة جو بتشوشك بوت كاري باستئصالك. Kêmtir ew trob'ê jêr çêke. Heke hinge şane belaybûn hebin laş de jikê ew jî بالضبط go xeliyênî biçûçik jî hebin neqilî bin laş de mumkin e. Pişikê ya çûkina kezebê. بالضبط wê çaxê dikar seyterê jî ser wan bike fehedefa wê esasî ino em hecmê werem biçûçik bikin beriya mistisal. Tor ev demay kîme û nav milet de giştî xweş hemû jî azin. Ev ji ber va tiştê wan neke de gotî ew erebî tesîrat li canibî. Tesîrat canibî. Ew çi çi bar çêbû de got pira doşî ev yeke gelkî ne. Tesîrat canibî ye بشكل عام em ê qala ê ew mualecatê kîmyayî ê ewran fedî em ê qal bikin لانه rastî tefsîla wan gelkî fireyê. Em ewran fedî de mualecatê kîmyayî em mualecatê kîmyayî em sê ew çar newع ji dermana adeten em istixdam dikin. Ev enwaê ê mualecat em istixdam dikin ekser şî mumkin em bibînin weşandina por te'b am carna çê dibe tehessus carna çê dibe ji van dermana î'tîlal e'sab çê dibe êş di niga de mumkin çê bibe êş nav piya çê bibe êmî jî hemû têş بالضبط خاصة تمام خاصة وقتا درمانك هي ام جاي بيجن تاكسان يعني مركباتي جاي من مضادات انقسام. يعني نحمو درمان ولدكن؟ لا لا نحمو درمان. هر درمانك تأثيراتي جانبي هي. فبروتوكولك هي مثلا قلكي وارد امددن د درمان بهفر امددن دوكسوروبيسين او برشاندن زيدا. بالضبط. اف درمانانا ام دبينن برشاندن مثلا تيد برتره كآثار جانبية الإسهالات هن ممكن إمساك حالات معين شيء ببه. وشاندنا بوره تشويش جارنا ورا شيء دبه وك سر ايش جارنا شيء دبه بس نر حالات هاد قشيدة طبعا. واعتلال اعصاب ممكن ام ببينن جم قالت نخشة ففانا اثاري جانبي نج مضادات انقسام او درماني كيميائي. طب ناك أو تشتم الوقت مترسية سر درماني كيميائي جارسرية وأنا هي مش درمان بسكني باش تبين ولا أختي دنجي كم كان جارسر بكن. طبعا أنا وقتام درماني كيميائي دن أكيد درماني هنا إضافي. أم ددن نخش عجبو اثاري جانبي كيمتر بن. يعني ناخذ نخش درماني كيميائي بستين وهرمالي وغثيان دائما جموي شيء وبعز ببه. نعم درماني وقائي الديني جبو مع دغلاندن تنا بجبو اسهالات كيمتر بن. يعني متحاولين درماني ام بدن أو مثلا في حال آلام هيكلية هبن ام قريب درماني مسكن ام بدن نخش جبو اف إيش نبين يعني. كل تشتغل كي كي مدرسية خوينا نخش بخوا أو تي أو بلوكي خوينا إيه صور. آه. أو جن كرات الحمراء بلوكي خوينا اس بي. أو جي كيبدون جارنا جي ميجي هستوا نقيل عظم سكني. يعني هناك اوجه مترسية كما ظن أو طبعا شيء آثاري جانبي. أكيد. باعتبار وقت ما جو درماني كيميائي چه شانه هبه زو انقسام دبن. تأثير سر عندكن فأكثر خلايا الجسم ده انقسام دبن خلية خوينينه. فممكن أن فقر دم أم ببينن ده معالجة كيميائية ده. طبعا مركار سيطرة بك. دائما ام تحاليل نعام ام دخوازن بري حر جرعي. جبو في مسألة ام مراقبة كن كابي خوين داكتي ام كانجي درباس من كانجي ام معالجة في مسألة بكن. كرياتي سبي ممكن داكفه فمناعة تبدو داكفه صفيحات حالاتي دات كيفن ممكن معرض بجنزوف هاربرترج غيني خو فبنا قش تحت المراقبة خلال فترة المعالجة. جانبك وخينيش بني دختي وخين لازم. أكيد أحيانا أم نقل دم دكن في حال وخضاب ذاك كتب درماني هن كرياتي سبي بلندكن درماني هن صفيحات انتاجاوان تحسنين فأكيد جبوا أم دائما مراقبة دكن. دائما إنساني إيه معالجة خو دستينة حبكي متململ باعتبار فترة معالجة أحيانا دريج يعني فترة معالجة كيميائي عادة أورام الثدي جمنا بنا لامينا بينج وشش وحفت مها هي. بس قلت خلها يعني شش مها كورسات النجو حمو يعني ميرو كستيني يعني مثلا كستيني بالضبط نحر روية. يعني شش جارن. نش أنا حسب بروتوكولات. بروتوكولاتني هن شش جرعتني امددن بروتوكولاتني هن حالاتني هن نبرات اشخاص يخش به بدن نبرات. عادة أيام زمان بروتوكولاتني هبون محربيستو يك روج أنا حاليا د أورام الثدي ده بروتوكول أمي قالا مرحلات دواسية على سبيل المثال ده كان باعتبار أو أكثر شيء معالجة كيميائية الدنوان. أفانا بروتوكول مفضل حاليا أم بين جرعة مكثفة أم دنوان شار جرعة حرد أسبوع بري حرد أسبوع. اختي قناغاية كيبي يعني الدوابي يعني السيابي يعني اختي بلابوي. بالضبط. أنا دوجو مثلا قناغا زيرو أو ورم مرحلة زيرو ده لازم آه وش غير كيميائي لازم بالأساس معالجات جراحي أم دكن استئصال ربعي أم دكن معالجات شعاعي أم ددينة وهرموني ممكن أم بدن أو ممكن أم ندن حسب وضعي نخشه. مرحلة قناغاء أعول وآد دواء جراحة أوجي أساسي تيدا باعتبار هدفي الشفاء. بالضبط أوجي قابل للشفاء ونسبني قلكي بلنده مرحلة عول وآد دواء بس فانا عادة جو حجمي نخشية زيدي سنتيمك بقى معالجة كيميائية أم ددن ضروري لأنه شرح شرح مو كيميائي. أساسية دائما أم كيميائي وجراحة أم تشيدكن آشارة يا أم كيميائي دكن. Halatnî gelkî xas em cîraha dikin, halatnî gelkî xas em eşea dikin, halatnî hene merhela tarîka çareseriya kîmyayî tenê. Na, ne kîmyayî tenê. Merhela çara li cem me dikare dikare mualaca hormonî tenê bide. Got mustaqbîlat îcabî min yanî ana li cem me gelek nexweş hene merhela çara de ne întiqalat di hestiya de hene kîmyayî nabin. باعتبار الجم وان مستقبلي هرموني مثلا ايجابي ام حبك هرمون ددنا يوميا على المدى الطويل يجا 10 15 20 هذا برسا هرمون هرمون حسبنا كيميائي لا معالجه هدفيه وحموش حموش خوش شيد ولا خوش انا ايجو في بجانك المستقبل بالضبط انا افاهد مخبري دي تحدد عندن مخبري ده تشريح مرضي ام جاي من باثولوجي ê mexberî telwînat nadike ji mer dibîne bê mustaqbilê hormon hen ya tune ne. Got hebe em mualaca hormonî bidin. Hemû nexweş Na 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 ew jî gelkî lebis tê çê dibe nexweş çê ê fedî ditirsin dibên meselen filan mualaca hormonî dibe êm ez nabim filan ez dibim filan nabe meselen fevaya heseb wed'ê nexweşiyê em mustaqbilatê hormonî dîrasê dikin. Bi teqîgê bi tehlîla. بالضبط بتحليلها بمرخو يعني دك انه هرمون جير دبي يا ناب وێ گۆ ژێر بێ پێ باش تو gelekî. اي جير gelkî مفيد جيري يعني ام بيجن حالاتي هن مرحلات شارادن استفاده حبك هرمون دكن. ف يعني هي كان جودلا كيميائي حموكي هرمون دناكي. مرحلة شارادن مرحلة آد دواء واساس كيميائي زائد ناقص هرموني ممكن ام بدل ممكن ام ندن حسب مست... وضعي وضعي نخشي وضعي مستقبلاتي تو ناب چارەسەریە کیمیایی وەگوتی تالیکە سوودای ناکەی نەخۆش فێدە ژێت بینێ سوودێ ژێت بینێ. انا استجابه بخوازم خلاتی بچی گرنگ بحث بقول جانا جد زمان قال لي دوی اخي كيميائي دبست نستيني او فدا مزنية تيدا. راستي هناك هي. راستينا استجابة واضحة الجرماني كيميائي بشكل عام. معالجة كيميائي مشكلاوي دفي بطريقة قلكي دقيق بيدانين. يعني معالجة كيميائي نوك مثلا درماني التهابي أو بينا بندك بينا بندك تيبتي طريقات معين هي اف درمان دفي حلاوي وبخلالها قواس قلكي دراسات سيرشيكن حيا بنا بأنسب بروتوكول شاواي. دفي بروتوكول مزبوط به مناسب به نخوشره. استجابة واضحة. يعني ياما مثلا بشي دجرعات سورج نخوشر دقرت بينا مثلا نيفي حجمي كتلة شوية. حالات نهانة بشي سجرعات يعني بينا هكاك بيت تقول تقول شش كورسن يعني شش هيفن. تمام. وتك بين كورس كي دواجه في دينك هيك كاري بسكنيني ها ها. افاياج بوا ام بيجن حاليا معالجة كيميائي قبل جراحي ام ددن. يعني حالات عدم استجابة ام دبينن. في حال مثلا نخش معالجات كيميائي بر ومديت ام مراقبتكن حرف تراكي مديت استجابتنا هي ام درماني بروتوكولي قش دقهرن ام بين اف بروتوكول لينا هاد يعني. نخش نازبط او تعنيد سيرفي بروتوكولي هي وش ام بروتوكول تغيرين ام درن نوع عقدن فجبوا مفيد جمره ام بري جراحه معالجه كيميائي بدن. بس جراحه بنما ام تعبي خوش كيد بينن. تو نتشكي ديانا لتيمن حمو هليمن درمان بهايا. ودرمان درباس في قاتشاخ. درمان كيميائي بهايا. ودرمان كي كزغان عبيش درمان كي خطره. وتي بري درمان فارمكس تاني دولتي تاني وبلاش وبي فرو وراستيكا جبري ندها تصرف كرن الا دولتي دابا. وبري نافندي دولتي حمو بي فرون نهاي اجبي اللي بيجيك ناطر سبشكي الي تجاري وافا انه طبعا اكيد. نباش وري تعدلنا خوش وري اكيد طبعا. ودرباسي بي بي رخصت بين عسكرنا بيدرماني بالضبط اكيد اكيد تعلاك برمزن هي شو كنترول كرنا هي. راسي موضوع اعتماد كر أكثر شيء صار خبرة وتجربة. يعني أنا حاليا درمان وقت قوت أغلبيوان قاشاق درباستبن درمان أغلبيوان نطريقات مرخص درباستبن حياجمتي أم تحاولين أم تواصل بكن بمستودعات درمان بصيدليات إنه يا جماعة مصادرني معين هن نابا أم جفانا بينن. على سبيل المثال درماني وان مجربة عندنا سر حالة بالجد حالة على سبيل المثال. طبعا فيدا أم استعانة بهفدودكن يعني أخصائية أو المنطقية أم قش أم خدن هف أم سؤال دكن مثلا شو وضعي مثلا أف مصدري شو وضعي أف درمان لجموة. فقلكي حديك خبرتا خو وتجربة خو طرحتك عم نازدكن بيت شو مصادر هن موثوقن وشو مصادر هن درماني عم باشن وموثوقن. طبعا استجابة انه ام نبي انه ام استجابات برباش المنطقة دبينن. يعني تقريبا استجابة ام من المستشفى جامعي للشامي مديت افي استجابة ام القام الشرجي ام دبينن. الحمد لله شكي باش واجي متخوفهم كطبيب اورام تدرباس وتنظر بوضع درماني تشيه قلقك جم تختور هي قلقك جم نخش هي بس راستي بشيت ممارستك وبشيت نتائجات بينا فتشكي مريح جمال. تمام يعني شرسرية في نودر كتي وجا جدا مثلا تارجت سيل كيموثيرابي يعني انه بريد درمان ارمجان درمان بريد درمان دي ويش انا نخش تاني تين بتقول تقول درمان كيماوي تعديل شانه حموكات كي تبتي ايه بنجي هادو درمان دركتنا بس تعديل شانه يا بنجيت بالضبط. او كاوتش. درماني هدفي بشكل عام دثديد استخداماوان اورام درماني ايه هرموني على سبيل المثال هدفي اعتبار دبه لأنه المستقبلك هرمون دقر المستقبل موجوده تفي درماني بده در بس في خلية. انتقائي خليه. شاوية باني شانيا. بالضبط. وجهه درمانه وانك وك وك مفتلي صور يعني. بالضبط وك وك ام اعتبار دك نظرية المفتاح والقفل انه الجنب قفلك هي شان تقول وانا كناسك. لا لا تعدل شاني دناك تعدل اكثر شيء شاني ورا ميتك انه درمان جمع درماني درماني هدفي تقريبا قش متوفر درماني هرموني متوفر الجمة درمانه كي مستخدم ج ج ام جيبه سي دي كي 4 6 افيا ام استخدام كن قلق اورام الثديده او جي متوفر اف درمانانا درماني حديثا طبعا تعداوان تاثيرات جانبي نوع كيميائينا احيانا لا غنى عن الكيميائي ولا غنى عن الادوية الهدفيه فمشاركات ابيجي كورساتي وهنا شنجار اكيد كورساتي وهنا درماني هدفي مثلا على سبيل المثال معالجة هرموني هدفينا ام بشكل مستمر ددنا بين 5 سال و10 سال عم ددن يعني تخسروا يعني خش شوفوا خويجي لا لا ابدا تاثيرات تاثيرات جانبي اكيد هي درمانك تنه تاثيرات جانبيه بس تاثيرات جانبي سيفكتر حبكيش معالجاتي كيميائي. يعني على سبيل المثال معالجات هرموني ده هبات ساخنة ام دبينن قابلية للجلطات وخثرات ام دبينن هشاشيت عظام جانا الدرماني هرموني ام دبينن قلكي تاثيرات جانبيه كنترول كرن يعني طبعا اكيد تحت الاشراف وتحت الكنترول دفيت حرفه راكت تناقش بتابعين كابتش تاثيرات جانبي شيبون درمان داعي هي بغيرين تبوكلوبينه فسر اساسي تاثيرات جانبي تكارت تجنخوشي خوفين بك. هل اف تاثيرات جانبي محمول بالنسبة جير انه محموله داعي هي درمان بوكلوبينه تون همين شرسريا تشكي وك الشعب او شرسريا يا تشكي الشعب. وك شوطان او تشوي او جمع هيانين معالجات شعاعي او جي اعتبار معالجات اساسي ده اورام ده بشكل عام. اغلب الاورام الصلبة بحاجة علاج شعاعي اغلب. معالجات شعاعي امجانا استخدام دكن بهدف اتمام. يعني بشي جراحه على بنت هي بجو يعني وقت اجهزة خاصة جوار اكيد جهازي خاص جوان لازم. طبعا جهازني بهانه بالضبط جهازي قلكي بهانه دفي اخصائي يعني مختص بس بمعالجات شعاعيه هبن. للاسف المنطقة ما تلنا المعالجة من الشامي هاي الشامي. اخصائية اشعه جمع تلنا نجبوها جهاز مالين كاربينه. الشامي هي اللاذقيه كوبالت هي مثلا الحلبي كوبالت هي الشامي مسرع خطي هي. كبير برين دكتور نشخ مجاني طبعا. هن يعني جهة خاص جهة بس مجاني هي المستشفى بيروني الجامعي الويدا هي. او نخش حمكار لازمه وجهه ثانية. بصراحة نسباق قلكي ما زلنا نخشار لازم. يعني الجمد اورام الثدي تقريبا 80% نخش ثدي ام محتاجه معالجات شعاعي جموان. 80% نخش ثدي علاج شعاعي جوان لازم. ترى البيسيري ممكن تخنوا الجهة تمام. انا معالجات شعاعي شاوي اوجي توجيه حزمه اشعاعيه تمام لسر لاش دهيله خليه منقسم انقسام اخوه نكن فبمرن بالاخير. فمعالجات شعاعي بشكل يومية ام شي دكن تشكي جيد بيجن فراكشنات او يعني جرعات معينة اشعه ام ددن عادة ام دقري كي ام ترحب حبكي ام ددن نخش حر جلسات يوميا. يعني حر خلياني نهجي ببن جلسات اشعه حر خلياني نهجي ببن جلسات اشعه فبشكلك يومية عادة نابينا بازده وحتى بيستو بينج سيه جلسجي ممكن نخش يعني حسب وضعية بالضبط دو هبدا يوميا. حمونا حمونا خش لازم نج نخش شينا على مرحلات شارع نادرا ما طلب دكن بس ونغاد دوا وسيا ونغاد دوا واساسيا اكثر شيء استخدام دكن. في حال حجمي ورم كيمي بين سنتين ب وعقده بن شنكتن بن معالجة شعاعيه باغلب الاحيان ام استخدام لكن الا جو ترسها بعوامل خطورة. طبعا ام موضوع اخصائي او تحددينه انه كي جانا نخش معالجة شعاعيه غير لازمه وكي غيرنا لازمه. فمعالجات شعاعي للاسف موجودة الجمال المنطقي بسبب عدم وجود اخصائي. ام بانتظار ان اخصائي موجود بين اشعه بين مركاريب على الاقل جهازك اشعه المنطقي بفعالين مركاريب انما نخش محتاج بن يعني بسافر افكر كباس. الشيء تشتكي وترصى وكنتيني خشي حتى نديارة ما تشيد بي تشنا هنا انه جانو مثلا ايه دفي ما زالك فاكسين هنا تشنا هنا ايه مناعة ايميولوجي وكا فاكسينا وكا خوينك كي وكا اكيد لقاحاتي كبد ولقاحاتي ايه بابيلوما جبجن هيومن بابيلوما فيروس من عطانا خوش قوي بكاربي بنجشيري بالضبط. افانا وقاية دكنج سرطان عنق رحم وسرطان كبد وكيدن درماني تننه تدرمان تبدا وقاية بك السرطان. حالاتني خاصة انا امكارن درماني هرموني ام بدن حالاتني خاص جبو انه سرطان جمعة شيء بالاساس. الفي دفي صورة دق ام قال كن شارع سرياء وقتها نخشي نهبة ام معالجة هرموني احيانا ام اضافة دكن معالجة كيميائي تكنيكايا نانو هاي كي انه درمان سر تشكي وهذا سر وي خشانه خوشتني تمام نانو سريا كمبيوتر واضح بالضبط. افانا جوان بيجن اي دي سي ام قال دكن اي دي سي افانا درماني. مناعي ne مرتبط بدرماني كيميائي فأفانا بالضبط درن خلية والدرماني كيميائي دقين خلية يعني وقت ناقلات. أفا موجودة وما طبقا القامشلو تقريبا بري مهكة ما جنا خوشك ما دست بيكر مطبقين درمانك نافي كاتسايلا مدى جيد بيجن علاج مناعي بالإضافة الهرمونية. صار هرمون صورت كنت بس تشيل. بالضبط فطبعا او نوعك ادويايه قال لك انه هاي درمانه ايه هدفي ومناعي يعني طيفك واسع جمهنا. اوكي فيديو هناك هناك يعني درمان هناك قال لك شو هناك قال لك انواع واشكال هناك يعني ونحوقا بفردين ولا هنا نخش الجور هناك يا انا حر نخشكي تماما الجور وضعيوي وقت ما قلت الجور نمط الجور درجه الجور مرحليه الجور وضعيوي الجور عمريوي الجور مشاكلي سابق. قلت شو جميع هذا بحث كتب طبعا انواع هان جران تقول تكنيكا نانو اف درمان دينستر هرمون كده بهاي قال لك. طبعا معناته نخش فقير بين كاري خوش على السلفي. انا عادة تامين صحي رعاية انا خشي وادكن بس نا دائما مطلوبه يعني بدائل هنا نا معناه انه نخش نكاري بفي درماني بين بدائل تنا بالعكس بدائل هنا وقال مناسب ومباشر ومفيد. نافندا هيبا صور نافندا بكره نافندا يا تشارسيريا آه او جي بفريا ومجاني به ج خلكيرة طبعا ام زود لهيفيا انه افتتاحها في مستشفى بكن باعتبار يعني هو فرمينا بكري برمزن هي بالضبط ضغطك برمزن هي عددك مزن يعني هنا بكري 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 فرمينا جاهزة انا حاليا تجهيزاتي ايه داخلي دكن وان شاء الله بداية في ما هي درمان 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 هنا بانتظار انه ام هلال احمر منظمات قريبا دعم بكن لانه يعني بربا هذن معالجات كيميائي ومناعي بربا هذن الدنيا حمقي بها يعني بالضبط يعني الدنيا قش يعني اكبر مشكلة ج ج ج باجارة مثلا انه تشاوى امي درماني كيميائي امي مجاني بدن خلكي تشكي بر زحمتنا سهلة يعني نخشك مثلا اكيد نخش تلاحظين بيت قواس تكاليف نهائي الهنج معالجات يعني بين خشيك وبنشيت كذا اوجد شيء ومالي خشي بخرد بالضبط مالي يعني خشي بخرد بالضبط يعني تعبك مادي تعبك وقت دي تعبك ارهاقك نفسي جسدية فاكيد في حكومات قريبا الموضوع بغطينا طبعا تشكي صعبة نتشكي سهلة قال لك حكومات حيا رجائيرو دنيا ممكن دنيا ممكن قد شيء جران قال لك بالضبط نظامات تامين صحي دفي لاحقا بيفع على نجبو مثلا انه بشكلك مجاني كريم نجم نخش شارقشي تو امناك اف خلا متني خلا انه باراستن يعني وقاية باراستن حسين ترى وارزان ترى شو خو بارزن بنشرا بيسيري انا ك وقاية بشكل عام حياج ما بي مثلا بداني قال كي مهمة يعني تشخص حفاظ بكسر نمطك حياة صحي جن وزناخو كين بك ونمطك حياة صحي معاملة بالضبط معالجاتي بالضبط معالجاتي هرموني بشكل عام دبي بإشرافي دكتور بإشرافي أخصائيك بمعالجاتي هرموني بشكل تعسفي يعني. تدخين حياج إيقاف تدخين ضروري د وقاية تشكي بر مهم هي ارضاع طبيعي ارضاع طبيعي قال كم بين خلق باتجاه ارضاع صناعي درون ولا تشكي بر غلط يعني انا خوزي هناك قال بالضبط معرض بالضبط بيشي بزياد باريز ومعرض اكثر شيء ج انتانات ج عفوا ج ج ج اورام الاورام الثدي المستقبلاتيه هرموني ايجابي رياضة اكيد يعني تشخص رياضة هب تشخص نمط حياة صحية بتشخص وقايات برترج اوراميه ثديره مراقبة بخوا يعني جن خبرة قبينه بالا خو بدي انه تشكي تغير هي اوجي وقاياك باشا ام كارن ام مرحلات مبكر ام وضع بتابعين واكيد موضوعي كشف مبكر اي حر صال هذا في حر جنك نابينا چل سال وحفتي وشار سال او لو تانا باجي تروس بي قلت اوجي كي دبي حر صال اكيد ماموجرام تشيك قريبه ام اورام عند مرحلات مبكر كشف طب حسا تلوث البيئة انا كعربي قلت تلوث البيئة تشكي اوجي قالت مهمة ابو هواي للاسف قلت شغل جاي لازم تلوث البيئة دورك وهي معزوت قال لك شيبون قال لك تاثيرها هي سر اورام ثدي واورام رئه قال لك تبينن اكيد متهم من تلوث البيئة خزان راسيكا ومش خد بين. الشيء زي دبو جمع قال لك هاري ماما زيدبون اكيد يعني بتشكي بديهي بالنسبة جمر اورام رئه واورام ثدي دورات تلوث دوان برا تلوث ده اورام رئه ده عامل خطورة عامل تعرض خطورة زيادة اكيد ده ثدي ده وفيات بسرطان الثدي اكثر بالدول الملوثة يعني الدولة ايه تلوث تيت برترة وفيات ثدي تيت برترة بالضبط كاصابه وقع عالمية بس ام وفيات برترن دواند ترامين سر سر خوارنا خوزای خوارنا یا پاقج گویکی پاریزیجی. Xwarina paqij em ê birekizînin ser xudrawatê kesk. Ala sebîl mîsal xudrawat mulewene yanî ev خضروات ملونة خضروات كسك جيزر على سبيل المثال بعجان بروكلي قرنبيط اف اف خوارانا فيكي بشكل عام فلافونيدات هي جيد بيجن افانات خضروات موجود مضادات اكسدة دوان بر خضروات اي ورقي كسك سبانخ على سبيل المثال جخوارني اي قلكي صحي نجمر سيف برتقال يعني بشكل عام الفواكه قلكي مفيدا مكسرات. گرێدانەوەی هەیە گۆشت وارە گۆشت و تشتێ قەلاندی وارە و. راستي دراسة واضحة لنا گوشت مدخن على سبيل المثال هباك بعض الاورام رشيت كنج اورام ثديره. گۆشتێ دي كلاندي بشكلك يعني ارتباطك وثيق لنا بين بناء اورام ثدي ومسألة شكل جي قال لك ام دبهيز نخش جانات بيجن انه ما قد كرن الشكر وما كذا ام نخش قطناك الشكر بس ام ناخذ كميات مزن بنجبو بداني شيء نبو هم اضطرار نبن. تو تشتكي نو هي دبيجن دوين خوش بتستك هيا تحليلك هيا وزان ابن خوشي بيك هذي دي بيشروجي دا ببنجشة بيسيونا او وكا بريست كانسر انتيجين يك ودو يا مثلا يعني او سي ا 15 سي جمع بلند بي. تمام. ابناء يقولوا قالك اشتعي سر شي بوتي اوجيك او هناك اشخاص كيف. تمام. حتى سنجي خوش جيك نشترصا. افانا اي ام قلاوند كن بي ار سي اي 1 بي ار سي اي 2 افانا جينات نين كابح نج نخوشير وقتا قونا موجود بن فممكن نخوشي تطور به اف جينات انا دعائلات معين موجودا بي ار سي اي 1 بي ار سي اي 2. يعني ابو جينات نبن. بالضبط اف جينات بالاساس مفيدا باشا خوسكاها بن يعني وقتها موجود بن. وقتها بن خويا او كنترول كي. كنترول دكن وقتها موجود بن فكنترول نامي يعني جم خلكي كايا. بالضبط ففانا حالاتني عائلي دم دبينن وقتها اف جينايا نا موجود به للاسف ويشاغي اف شخص معرض برترج اورامي اي بي سي بري تشيب بري تشيب بري تشيب اف جين موجود الجو زاني هناك وقوتي انه مطرسيها بيك هذه. بالضبط يعني في حال جو مثلا ام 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 زاروكا كبير اف جين ام زاني من الجو يتنا فام متوقع بس ما الذنب حتى وزاروك جين موجوده بس بنجشان بس يا بي سيري ويا بنكرياس بنكرياس ويا سيري تشيك مبيض مبيض اكثر شيء وانا حرسي مرتبطا بجينين وقتها كنا والله ما تشيتكن ولا الوقت ما تشيناكن بي ار سي اي 1 للاسف يعني تحليلك قلكي دقيق غير لازم حيا كاري بنشيكن بس نخش قدك نهاول او بيرا او في حال جو مثلا نخش حالاتي قال لك خاص ام تخوازن في تحليلي في حال ذهبي بالضبط قد مال باتي ذهبي قال لك زي دي سي حاله هبن يا اما دحردو بيسيرات هتشيببه سرطان ثدي يا اما قول جم زلام سرطان ثدي عند رجل شيببه او جم سؤال عند عائلته بالضبط انا حالاتنا ام جواب الخطوره عاليه او ام توقعنا انه الجموان اف جينا هبه فام طلب دكن احتمال ايجابي باحتمال سلبي بالجموان بس قشتي خكير نا لازم نا نج نا عمومي نج خلك شيرينا تنامي انا لسه يا تهيبت ويا قلكي حساني انه جن او خو كنترول بكي او خو فحصكي او خو معاينه بكي هناك تسمى استرشي وفكر بعد اب هيفا هناك حمو امها جبوي خك بيروربي او خو فحص بي بلي هرسة دكتورة أو بي دكتورة أخو. أكيد دورك هي إنه دبي حر جن بشتي فترة طمث دويجن بشتي فترة دوريد في الحمامة الشكلي ثدي حفظ كربة وشخور فحصك بخوتشك فحص ذاتي أم جير دبيجن ثدي ياخو فحص بك يعني بيصير فحص بك تشكي نهبة ويش شاغي توجه أو تشكي بالضبط تشكي وقت على سبيل المثال صوربونك ثدي ذهب حجمي ثدي مستربه خوين يا اما نيم يا اما مصل سريبي سيري بجريكا كبه على سبيل المثال سريبي سيري درباس بو بهندر ام جبين غؤور حلمي او جيج علامات مميزه شكلي شرمي ثدي هاتبه جوهرتن بوبي وك شرمي وك قشره قاشره برتقاله على سبيل المثال ففايا ج اعراض او علامات اي ام دفي اي جن اف علامات جوانا ببينه دكتور دفي دكتور وفحص. طيب كي جا وقت جين باشا انه خو كنترول كي خو فحص يعني افضل وقت بشي فتره دوري يعني بيكون بشوي بالضبط بشي دوري بشي خو بشو دفي شخور فحصك تشيك باعتبار خلال فتره يعني فتره الطمث جير بيجن. Xîlayê vê fetrê hebkî qesawê de fedî de çê dibe. Mere nima ka fehs ne wê gelkî wadih be bil esas hebkî êş carna çê dibe. Wê fehs ne deqîq bil cem wê. Piştî xelas ke dewra xwe fehsek datî ji xwe çêkir li ber mirêkê hecmê fedî wek xwe nixeyirî nîçikî hatî guhertin sorbûnek heye. Eye texyîr bilahizîne texyîr bilahizîn divê divê dixtorekê fehs bike. Tu pirsa dawî ev nexweş evê ku berka dixwin ji bo qedaxkirina Ducaniyê, hebû hemil. Hinek jwanekî baş in, hin jwanekî ne baş in. حبوب موانع حمل بشكل عام ام نقل نصحين بوان الا انواع خاص هن مثلا درماني اي بروجسترون دوان دنه بروجسترون مريحترن بس درماني استروجين تدي او هرمونه كي موجوده افيا حبكي ترس يعني هناك جواب باش جواب يقول اي بروجسترون دوا ده باش. بالضبط اي بروجسترون مشكله بالعاده جمرتشيناكن يعني. بالضبط احسن عندك صحيفه كمان بحثاش كتكن چند هات نجم وجبوي كنترول كرنا. في صاله يعني ام پر مبسوط بون انه وعي صحي حبكي تشيبو باتجاه كشف مبكر. تقريبا د مركزي د سي وشش حاله حيا رجاء ايرو هاتن بس جبو بيجن انه ام تخازن خو فحص بكن. لا نخش. طبعا الصالات شو ما تشكوى ما نديت القام شوف تشكي بر مريح بوجمره انه الحمد لله حبكي وعي صحي تشيب ويا خلك برساخت كن. فتقريبا سي وشش سيده هاتن جبو بس بأكدن قوتن ام هاتن جبو كشف ذاتي يعني كشف مبكر ام تشيكن ما ماموجرام اي اعماري وام سر چل سال مجوان ماموجرام تشيكر اي كيمي چل سالة مجوان ايكو خست طبعا شكلك مجاني بمعاينان ومتابعة وصورتي اي جوان شيت ماموجرام وايكو شكلك مجاني بجوان بحيث انت عدم بالضبط. ويشاغي ما تشيكر وحالات اغلب حالاتها ما اورامي سليم الديتن اورام ليفيه ويشاغي نخشي مرتاح دبوت ترسيا انه جريكك الجموي هبه جريكني سليم جموان هبو مرتاح بون جي طمنين. دحا لهبون كشف سرطان بمرحلة مبكرة. أفانا أم قلكي أم مبسوط بون إنه زوهات كشفان دن جنبان نخشها طبعا أف تشتغلت با كشفت لنا بايا. يعني بالضبط مرحلة عول دبو استئصال جراحي تاني جوان لازم بو. معالجة كيميائي جوان لازم بو. نفسها أف هردو جنانا في حال جو اف كشف مبكر شيء نكربام احتمال بشي صالك ما بدي تايا جريكني مزن وبنت جاب بنت شنج ومعالجة كيميائي جوان لازم وهرموني. فقلكي ريحين د د خطة معالجة قلكي إيه أو ريحين إيه دوران ريحي خطة معالجة قلك سهل ترى استئصال فقط. طبعا لازم معالجة شعاعي وأمور وان خالص يعني. بالضبط واحتمال أنك شي جوان تنية. فأنا أفهردو جن قلكي في ذكر كشف مبكر. طبعا حالات نجي هو مشاكل ثدي تنبون فوي شاغي على الاقل اطمئنان جي تشيد بو جم جنيه. في جنيه ويك مرباط الذهبي شيء بيربي خوه بي متك بي خالتك بي. اكيد امانات في بعمرك دكتور خوف حسبكن يعني جويك مثلا خاوي وخالتي كاوي بعمرك بتشوشك ده اصابه بو او سرطان ثدي بيرتشيبو على سبيل المثال يك خاوي عمري 40 سال سرطان ثدي بيرتشيبو ايه في سي وبين سال خوف حسبك حرد صاله. يعني بنر ادو بري عمري وها بيكتي. ايوه بري عمري اي مرفا بيكتي بالضبط وبري بين صاله ودس بك خفحص بك جبو هباك وراثي امجد بيجن يعني معرض وراثيا برترج غيري خو. ففاناد اعمارني بتشوكتر عاده ام شل صار حيا حفتي وشار صال ام حرد صاله ام ماموجرام شيتكن افاناد عمرك كيمتر يعني عند عمري سي وبين صاله وجارنا سيه صاله ام تبلش المراقبه او كشف دوري ام شيتكن سيدات. هذا ويا بروجرام اخو دكتور ام بقول سباسياتك ساعات خوش بي تشكي دي زيادة بكي. اكيد صراحه توصياتي مقوت ايه اساسي مثلا كشف مبكر هنا ام الشهر الوردي دنا هنا قال لك دكتور وقال لك هي بيجي بيبر يعني. بالضبط خد انا بر مثلا كشف مبكر مجاني بش سيدات قشيره واز يعني انا بحاولين اكيد حرص عليه تشكي واهبه بحيث انه سيدات خو كشف بكن يعني راستي تسهيل نخشرة تسهيل ايه دورانا خشرة تسهيل المجتمع بشكل عام. يعني شقا سهلة سرطان ثدي بكشفان واستئصال بسيط ومعالجة كيميائي لازم وشقا زحمت جو نخوش معالجة كيميائي وجراحي ومناعي وهرموني وشعاعي جير لازم بفانا يعني خطة معالجة بقول لك سهل ترى سيفكترج نخشرة وج ايه دوراوي رج مشترك غير مهاد هاجك يعني اكيد دي اي وقت دي اي سيده يعني اونا فندا هيفا صور هرتمها يعني. دائما ده هيفا صور بالضبط هيفا صور واغلب اطباء اي جن هربه هرجم دكتور بس خازم شخور كشف ذاتي شيك ممكن دكتور براجي بدي يعني بس يعني على الاقل انه. İtibar dibe tişkî pir insanî eno nexweş xwe nas bike nexweşiya xwe nas bike bi fetrak. Yani ultrasound û mamografi heye. Ultrasound û mamografi tamam. Navenda heyva sor her tim heye. Heyva sor Rojê dewamî de. بالضبط هيفا صور من بلكي الجنب مستشفى دلوشاف موجود دائما حر يوميا ما عدا رجاء إينيا وسبتي دائما موجودا كارن ايكو تشيكن وكارن ماموجرام جي تشيكن بشكل مجاني يشغل كيف. كلك سباس ساعتها خوش. سباس ولا ساعتها خوش ب. تماشان هێژا حتا پێنجشەنبە وەرێ خەڵکەکە نوو تەندروستی سەر کەناڵ ڕۆژاڤا تیڤی دەم چار پشتین ڤیرۆ بێت خێر و خۆشیدا خاترێوە دەوام بینی خۆش. گەلەک سپاس.